जयराम जी की। स्वामी लीलाशाह महाराज की जय। स्वामी लीलाशाह वाणी में आपका स्वागत है। आइए देखते हैं आज की वाणी। जयराम जी की। दिनांक 15 मार्च, स्वामी लीलाशाह वाणी में आपका स्वागत है। आज का विषय है महापुरुषों का संग। स्वामी लीलाशाह महाराज जी ने कहा है कि सागर का पानी खारा होता है। वह पानी सूर्य के ताप के कारण भाप होकर ऊपर जाता है और बादलों का रूप ग्रहण करता है। सर्दी लगने से वह वर्षा होकर बरसता है। वह पानी खारा नहीं होता, लेकिन मीठा। सागर के पानी वाला खारापन सूर्य के ताप से उसमें से निकल जाता है। जयराम जी की। इसी प्रकार यह संसार खारा अर्थात दुख रूप भासता है, किंतु ब्रह्मनिष्ठी एवं ब्रह्म श्रोत्री महापुरुषों के संग में रहकर सत शास्त्रों के श्रवण, मनन एवं निधिध्यासन करने से वह सुख रूप भासता है। जयराम जी की। ये विकार तुम्हारे महान शत्रु हैं। बड़े बड़े साधु महात्माओं को उन्होंने मार भगाया है। अपने साथ विवेक वैराग्य का डंडा रखो। जयराम जी की। तारीख़ 15 मार्च, स्वामी लीलाशाह वाणीअ में तव्हांजो स्वागत आहे। अॼु जो विषय आहे महापुरुषनि जो संग। स्वामी लीलाशाह महाराज जिन चवनि था त समुंड जो पाणी खारो थींदो आहे। उहो साॻियो पाणी सूरज जी तपत सबबु ٻاڦ ٿي مٿي وڃي ٿو ۽ بادلن جي صورت اختيار ڪري ٿو۔ ٿڌ لڳڻ سبب اهو برسات ٿي وسي ٿو۔ اهو پاڻي کارو نٿو ٿئي، مگر مٺو۔ سمنڊ جي پاڻيء واري کارائڻ سورج جي تپت سان منجهائس نڪري وڃي ٿي۔ جئرام جي ڪي۔ ساڳيء ريت هي سنسار کارو يعني دک روپ ڀاسي ٿو، مگر برهم نيشٺي ۽ برهم شروتري مهاپرشن جي سنگ ۾ رهي ست شاسترن جي شروڻ، منن ۽ نتڌياسن ڪرڻ سان اهو سک روپ ڀاسي ٿو۔ جئرام جي ڪي۔ هي وڪار توهان جا دشمن آهن۔ وڏن وڏن مهاتمائن کي هنن نقصان پهچايو۔ توهان پنهنجو پاڻ سان گڏ وويڪ ويراڳ جو ڏنڊو رکو۔ جئرام جي ڪي۔ هو جيئن گلن ۾ راجا گلاب آ. جيئن گلن ۾ راجا گلاب آ. هو سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. جيئن گلن ۾ راجا گلاب آ. جيئن گلن ۾ راجا گلاب آ. هو سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. هو سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. جيئن گلن ۾ راجا گلاب آ. جيڪو در تي اچي ڪري ڳالهه سچي. جيڪو در تي اچي ڪري ڳالهه سچي. هو جيڪو در تي اچي ڪري ڳالهه سچي. هو جيڪو در تي اچي ڪري ڳالهه سچي. هو وري شيش جهڪائي پريم پيار سان. هو وري شيش جهڪائي پريم پيار سان. تنهنجا دکڙا تو لاهي سڀ درد مٽائي. هو تنهنجا دکڙا تو لاهي سڀ درد مٽائي. هو پنهنجي پريمن سان ڪندو نه حساب آ. هو پنهنجي پريمن سان ڪندو نه حساب آ. هو پنهنجي ٻچڙن سان ڪندو نه حساب آ. هو پنهنجي ٻچڙن سان ڪندو نه حساب آ. هو سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. هو سوامي ليلا شاهه اهڙو لاجواب آ. هو جيئن گلن ۾ راجا گلاب آ. هو جيئن گلن ۾ راجا. جا گلاب آ.